እዙي ድምጽ ዲሞክራሲያዊት ኤርትራ ድምጽ መሰረታት ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ እዩ። ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ስደትን ትርከቡ ክቡራት ዜጋታትና ብዙ ሰላምታና ይብጻሕኩም ሰላም ራህዋን ቅሳነትን እናተተመና ናይ ሎሚ መደባትና ነመሓላልፈልኩም ሰናይ ምክትታል ይግበረልኩም እናበልና ትሕዝቶ ናይ ሎሚ መደባት ዝስዕብ ክኸውን እዩ። ድምፂ መሰረታት ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ እዩ። ኣብ ናይ ሎሚ ዕለት ትሕዝቶና ብመጀመርታ ቋንቋ ዓረብ ሃገራዊ ማዕቀኒ ናጽነት ፕረስ ናይ 2025 ከም ዘረጋግጾ ብኢሳያስ እትምራሕ ኤርትራ ኣብ ዓለም እታ ዝኸፍአት ዓፋሪት ሃገር ኮይና ኣላ ዝብል ክኸውን እንከሎ ካልኣይ ኣርእስትና ድማ ድሌት ስርዓታት ኢትዮጵያ ንምውናን ናይ ባሕሪ ኣብ ደገን ምብትታኽ ተንኮለኛ ጽምዶ ስርዓታት ኢሳያስን ኣብይን ብዝብል ኣብዚ እዋን እዚ ዝጋዋሕ ዘሎ ጽምዶ ዝብል ሸርሒ ብዝምልክት ርእይቶና ክንገልጽ ኢና። ንኽትከታተሉና ብኽብሪ ንዕድም። هذه هي صوت القاعدة لجبهة الإنقاذ الوطني الإريترية. موضوعنا اليوم سيكون أولاً تقرير الصحفيين الدوليين عن مؤشر حرية الصحافة في إريتريا الذي يصنفها في قاع الترتيب كنظام قمعي. ثانياً الأنشطة التوسعية للنخب الإثيوبية الشوفينية للسيطرة بالقوة على البحر الأحمر والتحالف المدمر بين إسياس أفورقي وأبي أحمد والأنشطة السياسية التآمرية الجديدة تحت اسم التحالف وتقييمنا بشأن هذه الحركات التدميرية. الدولة التي تحتل المرتبة الأدنى هذا العام أي عام 2025 هي إريتريا. تحتل إريتريا المركز الأخير هذا العام، تليها بلدان في أفريقيا جنوب الصحراء الكبرى وشرق آسيا التي تشهد تدهوراً مقلقاً بنسبة 80% في النتيجة الاقتصادية إلى جانب الاستقطاب والقمع المستمرين. كما هو الحال في المجتمع الإريتري بأكمله، تخضع وسائل الإعلام للتعسف المطلق للرئيس إسياس أفورقي المذنب بارتكاب جرائم ضد الإنسانية وفقاً لتقرير الأمم المتحدة الصادر في يونيو حزيران 2016. ولا توجد منافذ إعلامية مستقلة في هذا البلد الذي اشتهر للأسف باحتجاز الصحفيين لفترة أطول من أي بلد آخر في العالم. حضرت جميع وسائل الإعلام المستقلة منذ انتقال البلاد إلى نظام ديكتاتوري في سبتمبر أيلول 2001. ولا يسمح لأي وسيلة إعلام أجنبية أو وطنية بالعمل في البلاد. وسائل الإعلام الوحيدة الموجودة هي تلك الخاضعة لسيطرة وزارة الإعلام مباشرة، وهي وكالة أنباء وعدد من المنشورات وقناة إيري تيفي. تخضع هذه الوسائل لرقابة صارمة ويجب عليها نقل دعاية النظام. أما الوصول إلى الأخبار والمعلومات عبر الإنترنت فهو محدود للغاية. أما بارقة الأمل الوحيدة لمن يرغب في معرفة ما يحدث في إريتريا فهي إذاعة إيرينا، وهي محطة إذاعية مستقلة وغير سياسية يديرها صحفيون منفيون في باريس منذ عام 2019.
ومع ذلك غالبا ما تتعرض موجاتها الإذاعية للتشويش. السياق السياسي يسيطر النظام سيطرة تامة على الأخبار والمعلومات، كما يفعل جنون العظمة لدى الدكتاتور أفورقي الذي يقسم المعلومات ويقلل من تداولها قدر الإمكان حتى بين أعضاء حكومته. الإطار القانوني حرية الصحافة مضمونة بموجب الدستور، لكنها لم تطبق قط. الصحافة المستقلة محظورة فعليا في البلاد. السياق الاقتصادي: إريتريا بلد مستنزف، وهو من أفقر بلدان العالم. لا يوجد سوق إعلاني لوسائل الإعلام التي يحظر إنشاؤها أو تنفيذها. السياق الاجتماعي والثقافي: عاش المجتمع الإريتري في رعب لعقدين من الزمن. يعتقل المعارضون أو يجبرون على النفي، وتنعدم حرية التعبير. وكثيرا ما كان الصحفيون الأجانب القلائل الذين زاروا البلاد في السنوات الأخيرة مصحوبين بمرافقين، وكان من يجرون معهم مقابلات تحت المراقبة. السلامة: يقبع العديد من الصحفيين في سجون النظام دون إمكانية الاتصال بأسرهم أو محاميهم، وبعضهم لم يحاكم قط. وقد احتجز العديد منهم دون محاكمة لفترة أطول من أي صحفي آخر في العالم. قال الرئيس في مقابلة عام 2009: لن نطلق سراحه ولن يحاكم، في إشارة إلى الصحفي السويدي الإريتري داويت إسحاق المحتجز بمعزل عن العالم الخارجي في ظروف مروعة منذ عام 2001. في يوليو 2023 وصف فريق الأمم المتحدة العامل المعني بالاحتجاز التعسفي احتجازه بأنه تعسفي، ودعا السلطات الإريترية إلى الكشف عن مكانه. وتفرض مراقبة دائمة من قبل النظام. وفي مقاهي الإنترنت يطلب من الصحفيين تقديم هويتهم قبل السماح لهم بالاتصال بالإنترنت. لقد أعاد النظام الإريتري بقيادة دكتاتورية أسياس أفورقي بلادنا إلى الجحيم من أجل الحفاظ على سلطته وتجنب الإجراءات القانونية ضده وضد زمرته على حساب رفاهية الشعب الإريتري. ليس من المفاجئ بالنسبة لنا أن نشهد النظام الإريتري في عهد أسياس يحتل المرتبة 80 بعد 100 على مؤشر الصحفيين بلا حدود في عام 2025. نحن أعضاء القاعدة للجبهة الإنقاذ الوطني الإريتريا ندين هذا العمل ونناشد العالم بمساعدة الإريتريين للتخلص من هذا النظام الوحشي. ድልየት ስርዓታት ኢትዮጵያ ንሙናን ናይ ባሕሪ ኣፍደገን ምብትታኽ ተንኮለኛ ጽምዶ ስርዓታት ኢሳያስን ኣብዩ ኣብቲ ጽንኩር እዋን ኣብቲ ግዜ ቀትሊ ገና ብንእሱ ከይተኸለ እግሪ ኢትዮጵያ ዓባይ ሃገር ምዃና ኩንነት ዝምስክሮ ኣምር እዩ። ብደረጃ ሃገራት ዓለም 44 ሃገራት ናይ ባሕሪ ኣፍ ደገ የብለንን። ካብዘን 44 ሃገራት 32 ኣብ ኣፍሪቃን ኣስያን ይርከባ። እተን ናይ ባሕሪ ኣፍ ደገ ዘይብለን ኣብ ኣህጉር ኣፍሪቃ ዝርከባ ሃገራት እዘን ዝስዕባ እየን። እዘን ሃገራት እዚኣተን ዚምባብዌ፣ ዛምቢያ፣ ኡጋንዳ፣ ስዋዚላንድ፣ ደቡብ ሱዳን፣ ሩዋንዳ፣ ኒጀር፣ ማሊ፣ ማላዊ፣
ሌሴቶ ኢትዮጵያ ቻድ ማዕከላዊ ሪፑብሊክ አፍሪካ ብሩንዲ ቡርኪና ፋሶን ቦትስዋናን እየን ب1982 ዓመተ ምህረት ብሕቡራት ሃገራት ማለት UN ዝጸለቀ ውዕል ከም ዘመልክቶ ውዕል ትራንዚት ንግዲ ኣብ መንጎ ኣፍደገ ባሕሪ ዝውንናን ዘይውንናን ሃገራት ካብን ናብን ወደባት ባሕሪ ኣቑሑት ከጓዓዛ ዝፍቅድ ኣህጉራዊ ሕግታት ዝምልከት ውዕል እዩ እዚ ውዕል እዚ ባሕሪ ዝውንናን ዘይውንናን ሃገራት ዝቕይድ እተን ኣፍደገ ባሕሪ ዘይብለን ሃገራት ናይ ባሕሪ ኣፍደገ ካብን ናብን ምስጋር ሙሉእ ናይ ንግዲ ሕግታት ዝቕይዶ መሰል ዘውሕስ ውዕል ዝህብ ሕጋግን ግዴታታትን እዩ መታን ክትዕመሉ ህዝባ ክፈላለ ሕዛቱ ክኽልል እዚ መሰል እዚ እቲ ናይ ባሕሪ ኣፍደገ ዘይብለን ሃገራት ናይ ምውራር ምግባት መሰል ኣይህብን ተን ኣፍደገ ባሕሪ ዝውንና ሃገራት ነተን ናይ ባሕሪ ኣፍደገ ዘይብለን ሃገራት ናይ ባሕሪ ኣፍደገ ምጥቃም ሕጋውን ሞራላውን ስነ ምግባራውን ግዴታ ኣለዎም እዚ መሰል እዚ ናይተን ሃገራት ልኡላውነትን ሓባራዊ ጥቕምን ዘቐደመ ክኸውን ናይ ግድን ይኸውን በዚ ኣንጻር ምስ ንሪኦ ስርዓት ኣስመራ ስትራቴጂካዊ ኣጠቃቅማ ኣፍደገ ባሕሪ ንሃገራዊ ጥቕሚ ዘቐደመን ኣብ ንጹር ሃገራዊ ረብሓ ዝተርኣሰ ምጣነ ሃብታውን ቁጠባውን መደባት ብምሕንጻጽ ዘካይዶ መስርሕ ከም ዘየሎ እቲ ንልዕሊ 30 ዓመታት ዘካይዶ ዘሎን ፖለቲካዊ ህያው ምስክር እዩ استراتيجي سرعة أسمرة أتعقم بحري إنكم عقني نربح إساس سعبتون من نوح عدمه هدفن بزرب احترائيو زحن سسن زكايد نزحكي بزي ما تزرقاقز قال ديكتاتور إساس أفوركي أب أديس آبا مزكاري عق زغايد له مسرح كعا شطوتاتو وقع عبد بصح نبصح كم دغويه خنقوي حزب إرتران حزب إثيوبيان كلته حزبي يولد زارب دهر هيجي نتحق ذي في الطريق قلتينا خم حدا يجي ونقدرنا خم نقعد حزعت خلل لملكم تكلم عنك حوت اللي زي ترقم الزين بتخالي شنخ بسن عزب سرعات إثيوبيا كاب سرعات حيل سلاسي كساب سرعات أبي أحمد ناي إرترا يخون قرابة تهاجرات ناي بحري هدفان بورارن مقباتن انت زي تخايل بمد نقار بحر زلون قرابة تهاجرات بحلف إرتران هزبان ولاونتان هاجراو ربحان بمعمتاز ناي هزب إثيوبيا زي كونس ناي جزاءات سرعات إثيوبيا ناي مسفحفح عبللان هاجراون بهراون هيمانتاون لعلنا ناي مكوحات إليتات من الرقات نمو حاصل كم استراتيجي السرعة أعناون نهزبو من قرابة تهاجراتن أبقت على وقن سدتن دخنتن الشمم ناي مكوحات إليتات شوهاتن أبدان زوي مدبت راين من رقات زكاية بوليتيكا ونتفتاتي زخلتنا نحن حدوز مقاقب بوليتيكا نعذاب إثيوبيان إرتران ترايزي كونس نعذاب كارنا أفريقيا كابز حمقة ناب أزيو زخافة من نبابرون سلام ألبون مدرخ زسقاقر مخانو كسمر اللوي قبع حوت اللي زي ترقم الزين سنكحتي زعبلون قبل علي إرتراويان زلو نعقتن ناي عبللا منفسن قبطان ببروح زملكت تامرات نقرا سبحل مكوح غازتنيا وكيل أبي ناي إثيوبيا شوفينيزم عند أبنت كنقرب نفتو نقرب لنا كم الكسب ناي تامرات نقرا رئيتو زي كونس إزبعتا عزي سرعات أبي حموم تمكحتاوي سمعيتاتو مزميزو كاب أمريكا ناب إثيوبيا تقليلو كم زمت دحر معقابو بعلوك زي السنة مقباراون تمكحتاون سمعيتاتو مرقزاتون بلسان إثيوبيا ميديا دحر من برباد أزيد اليوم جزي كم قوشاشان وات أمعديوم كيشتتهم زدربي وباتايو بمجمرة درجة يبقى مسفلقات
የራሷ የሆነ ወደብ ነው የምትከራየው የምትዋሰው የምትሳለው ሳይሆን የራሷ የግሏ የሆነ አክሰስ ቱ ባህር ያስፈልጋታል አንደኛ ሁለተኛ ለኢትዮጵያ አደጋ የማትሆን ኤርትራን መስራት አለብን ኤርትራዊ መሆን ኢትዮጵያዊ ናቸው ወንድማማች ነው ምናምን ባሃተታ ያስፈልጋል በኔ እምነትና በግልጽ ለኤርትራ ምንም አይነት ጦር መሳሪያ የሌላት ምንም አይነት ዲፕሎማቲክ ኤምባሲ ምናምን የሌላት ፖሊሷ ከዱላ ውጪ የሌለው ኤርትራ ያስፈልጋናል ምንም ለኢትዮጵያ ምንም አይነት የዲፕሎማሲ የኢኮኖሚ የፖለቲካ ስጋት ማጥቶን ኤርትራ ፈጥራ ተሰጣቸዋል ማለት የሆነ ካርሲ ምናምን ካሰላ ውጪ ያልተሻለ አቅም የሌላት ሀገር በዚህ በኩል ኤርትራውያን ብዙ እንዳይማሩ ብዙ እንዳይሰሩ ብዙ ጠንካራ ሀገር እንዳይሆኑ ፕሬዚደንት ኢሳያስ ያዋሉልን የባለፉትን 30 ዓመት ሁለታ መዘንጋት የለብንም ከዛው አንድ ህዝብ ነን አንድነትን ምናምን የሚባል ነገር ከዚህ አያስፈልግም እኛ ምን ፈልገው ባህር በራችንን ሁለተኛ ለኢትዮጵያ የዲፕሎማሲም የፖለቲካም የኢኮኖሚም አደጋ ማጥቶን አንድ አገር አድርገ ማስቀመጥ ይሄ ነው አይ ቲንክ በኔ ግምት ይሄ ነው የአገሪቱ አንዱና የኢሳያስ ሁሉና ተቀራራቢ ስለሆነ የኤርትራን መሞት ያፋጠናል ላይክ መቀበር actually the country is dead ግን መቀበሯን ያፋጠናል ከዛ በኋላ በምርጫ ይሁን በቅርጫ የሆነ መንግስት ማቋቋም ያ መንግስት ከዚህ ቀደም እንዳልኩ ደግሞ ለኢትዮጵያ ህልውና አደጋ የማይሆን የኢትዮጵያን ጥቅም የሚያስከብር አሰብንም ሆነ ምጽዋን ሁለቱንም በአንድ ጊዜ የሚያስመልስ መንግስት ማቋቋም this is the opportunity this is the perfect time ናይ ተምራት ነገራ ጥምሩ ሐሳብን ባህግን ክትርጎም ከሎ ከም ዝስዕብ እዩ ብሕትም ዝበል አገላልጻ ኤሊታት ኢትዮጵያ ኤርትራ ንስሙ ክሊ ኮይና ነፍሳ ዘይትኽእልን ረብሓታታ ዘይተቀድምን ዜጋታታ በድኽነትን ድቁርናን ሓጢርካ ኤሊታት ኢትዮጵያ ብዘዋዋሪ ዘመሓድርዋ ኣፍ ደገ ባሕሮም ጥራይ ንምግባር ዝሓቀነ ተንኮረኛን ዘይሓላፍነታውን ባህጊ እዩ ብመንጽሩ ስርዓት ኢሳያስ አፈወርቅን ኤርትራን ህዝባን ዜጋታታ በድኽነትን ድንቁርናን ሓጢሩ መንእስያታ እታ እንኩም ርጮም ስደትን ምኽብላንን ከም ዝኸውን ገይሩ ኤርትራን ህዝባን ንዋታታን ንዓሰርታት ዓመታት እንድሕሪት መሪሱ መሬታውን ባህራውን ማዕድናታ ንዋታታን ብሕሱር ዋጋ ናይ ወፃኢ ባጥሪያታት ንምሽማት ናይ ሓያላን መዝመስን ሃገራት ትካላት ብምሻጥ ናይ ገባተ ትካሉ ቁጠባዊ ምድልዳል ጥራይ ዘገድሶ አረመናዊ ስርዓት በዚ ድማ ሙካሓት ኤሊታት ኢትዮጵያን ስርዓት ዲክታተራዊ ኢሳያስን በመንጽር አሕዛብ ኤርትራ ኢትዮጵያ ምዝምዘኑ እዞም ክልተ ናይ ሓደ ባጤራ ክልተ ገጻት እዮም ልኡላውነት ኤርትራ ማለት ባህራን መሬታን አየራን ብዝምልከት ኣብ ዋጋ ዕዳጋ ከኣቱ ዘይብሉ ኩሉ ሃገራዊ ስርርዕ ዘካይድ ውድብ ሰልፍን ዘይፈላለየሉ ዝተሓተ ናይ ሓባር ነጥቢ ወይ ድማ ኣድማሳዊ ክኸውን ናይ ግድን ይኸውን እዚ ማለት አህጉራዊ ሕግታት ዝቕይዶ ምስ ናይ ባህር ኣፍ ደገ ዘይብለን ሃገራት ምትሕባር ሓባራዊ ናይ ኣሕዛብ ጥቕምታትን ቁጠባውን ንግዳውን ረብሓታት ብዙሕሉ ውዕላት ምንጻግ ኣይስምዕን በአንጻሩ አርሒቁ ዝጠመተን ሃገራዊ ረብሓን ናይ ህዝቢ መናብሮ ንምድንፋዕ ዝጽየት ዘሎ ስርዓት ኢሳያስ ሰዓብቱን ንወደባትናን ከተማታትናን ዓሰርታት ዓመታት እንድሕሪት መሊሱ እንኳ ሃመን መደባቱን ኣብ ባህርን መሬትን ዘሎ ማዕድናት ሃብትን ናብ ወፃኢ ብጥሪኡ ናብ ካልእ ሃገራት ብትካቡ ዝሸይጥ ዘሎ ስርዓት ታሪክ ዘይምሕሮ ክሕደት ይፍጽም ከም ዘሎ ምጥቃስ ኣገዳሲ ይኸውን እዚ ክሕደት ምዝመዛን ጠጠው ዝብለሉ እንኳ መንገዲ ንሕና ኤርትራውያን ከም ህዝብን ሃገርን ማዕርቲ ቅድሚ 30 ዓመታት ክንበጽሖ ዝግባአና ዝነበረ ህዝብን ሃገርን ናይ ምድሓን ጻፍሒ እንበጽሕ ስቅያትን ስደትን ድሕረትን ኤርትራ ክንገጥኦ ኣይንኽእልን እዚ ክውነት ድማ ዕድመ ስርዓት ኢሳያስ ዘናውሕ ምዃኑ ብዝግባእ ክስቆረና ይግባእ ስርዓት ኢሳያስን ኣብይን ካብ 2018 ወርሒ ሚያዝያ ጀሚሮም ርክባቶም ንኸምስርቱ ዘገደዶም እንኮ ምክንያት ነቲ ናይ ሓባር ጸላኢና ዝብሎ ምምሕዳር ትግራይን ውድብ ወያኔ ማለት ህወሓት ሓሳብን ሓዋርን ንምድምሳስ ምዃኑ ሽዑ ብሩህ ነይሩ ሕጂ ድማ ብዘይማት ዝተረጋገጸ ጽምዶ ነበረ እቲ ተኻየደ ኣዕናዊ ውግእን ናይ ክልቲኡ ሃገራት ኣንጻር ክልል ትግራይ ረብሓታት ክልቲኡ ስርዓት ኣስመራን ኣዲስ ኣበባን ጥራይ ዘቀደመ እምበር ረብሓታት ኣህዛብ ንምሕላው ኣይነበረን ብ20 ሰነ
كتشحن عصر شمونته مراحي سرعت أسمرا ديكتاتوراوي إسياس أفورقي جيم أوفر كبر انكولو نهزبي إثيوبيا كينو متصوار سلاز خدقن هزبي نديرو نعيبو يأكل سلاز بلا ناي ويانا أشكعلال أبكعو جيم أوفر تباهلو إثيوبيا غا أبو أوان مسججار وي مدرخ مسججار وي مقيرو تركب الله نابي بخمي زبلو حطوطات ملعال نبور خواتقنا اتي قعزوين حمومن حادقي حاسبكا قرؤي هواهو ممسا قزين سراحين يحد تنبر اتي مأزن أزيو نتصوري ويانا زتفلاليو قوماتاتن انا فولتشرز بلوم وي سكافنجرز نبلوم مالتي اتي لوطي السنابيدوهم ترايزي كونه صوتهم كم زبقع الرقاقيتهم سلدفلتو والفهم كيترفهم نزغون لوطي نمعنقاف زي هكنو ايكيولوني طب 1 مليون زي وحش يوث القذفة ترقب البوغ نعليتات أبي إسياسا حواحة جنا زير ويوم يمثل تبعلت كل تحدار كل تشحن أسران كلتن عمونغو منقسي إثيوبيان حواحة السخايدة ناي بريتوريا وعل بعيني إسياس أفورقي كمزن كله نتي بمثل استسامعوه مس أبي نحواحة حنساب النحوار ناي مصنع الأمام بوغن أبي استفدت سنة حدثيو زغطر بعين أبي جن كابزي كألكو بزوحاد كسارا خوت يحايش بمبال تجديد الوسده بديتاو سمع امبر دليتون دليت إسون حدي هلكيت أحزاب من سياتن وخن معنا وحاجر بزملكت جن كلتيوم براحتي كدمي هلو الناس تانون سرقو زعبا يكونن إذا بمسئرن اللون سواء علوا كدان مسفرسة نفس وقف كابهم سلطان هلو النقن زقدمه تنقلاتن وديتاتن ببوغنهم أم فحس تصمدو بوغن أبي بداي بحريمونان يقبقنا يزبل زعبا بممربات كساب أفلتو مسحاب إثيوبيا قبل الحاجر إرترا أخو لكم زلو بناي سوشيال ميديا تقود صارتيناي بتصقنا بارتي أكتيفيستن بناما مالت حقراو من قصقاس ناي أمحارا ويكا ناشونال موفمنت أوف أمحارا زبهال بدسالين كان دانيو زمرح بوسا أبي زتواوي ودب أبيلو مجلساتن تحديداتن كايدالو بقطتان بتزاواري وق وروق زحلاقتو بروباغاندات نعنزب علونا مستيراو سندات سنتان ايجيغانو افك افلام تبخيدو لو احتدفينو بشنخ ديكتاتور إسياسون انتخونا بساقحنا اللون من ناوح علميون زراقبلو عدما زرخبيو زمسل لفتن تتعتو بسقفصن كاروت حاضراتن بمدلدال من اي إثيوبيا تقاومتي بمحقازن مسلت آنن نيتي زي سلكيو قئن حركتن يقاربلو اللو أبز اوان جن فلين قدم الدل أوارح أب حانقو زخونا كي إلا زي نبري إسياساو قدي بمن قد تلعاقيو أبيلو مالت أول سعيد ينتفعلو سيولاو قدي صمدو بزبل نتفتات زت أبمقايو نتكاسيون لعلي زفنفنا حوحاتن كل تقراين صمدو نقباد بمبال يصوء ألو سماعي إذن مركابو نرئي ألونا ناي بوليتيكا فلاسفة أوتو فون بيسمارك كمزبلو بوليتيكا نايزك التبابيو يبل politics is the arts of possible إذن زبلو زلو بيلمارك ديكتاتور كإلا إسياس أفورقي بمنقد ناوتو كم بعد أول سعر غيرو يكايدا علو حزب تقراين انواتن دفئن هلكئتن وريدو وكي أكل مقمع حواحاتن إليتات تقراين اتقنكو زقافعو حزب تقراين تراي مخانو متقاس يدلي نصوحات كنتيلو أنا خحبا اتن اسرا شوعاتن عمتاتني إثيوبيا مريحو كاب كالقوت كفلتات تقراي استراتيجيكاوي محالوت أمت راي زفشل حواحات اتكاب شحت شعاتن يتنفتحن شمونتن جميرو
ተቃውምቲ ውድባት ኤርትራ ከይዕወቱ ብቀይድታትን ንሱ ብዝደልዮ መንገዲ ጥራይ ክዋስኡ ተጽዕኖ ዝገብር ዝነበረ ሕወሓት እቲ ንኤርትራውያን ውድባት ልክዕ ከምቲ ኣብ ልዕሊ መሓዙ ኢትዮጵያውያን ናይ ብሄራት ውድባት ኤርትራ ነቲ ዝደልዮ ፈለግ ብዘይክተሉ ከም ስግኣት ብምብያን ንምምቃሎምን ምብታኖምን ድሕር ዘይብል ሕወሓት እቲ ድሕሪ ኣብይ ኣብ ስልጣን ምምፅኡ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንዝውጠን ዝነበረ ውዲታት ብውሑድ ክሳራ ዘውፅእ ቅዲ ኣብ ምሕንፃፅ ዝፈሸለ ሕወሓት እቲ ብ1979 ምስ ዲክታቶር ኢሳያስ ኣፈወርቂ ብምስጣር ኣብ ልዕሊ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ውሽጢ ኤርትራ መጻምድቲ ሽዕብያ ኮይኑ ንኽልተ ዓመታት መናእሳይ ትግራይ ምእንቲ ቅዲ ኢሳያስ ክዕውት ኣንጻር ኤርትራዊ ሓይሊ ብኣሽሓት ኣብ ዘይምልከቶም ውግእ ዝገበረ ሕወሓት ድሕርቲ ብሻዕብያ ተጠሊሙ ነቲ ካብ 1983 ክሳብ 1985 ኣብ ኢትዮጵያ ድርቅን ጥሜትን ብሕልፊ ህዝቢ ትግራይ ብድርቂ ኣብ ዝተቃየሉ ዝነበረ እዋን ብኢሳያስ ዝምራሕ ውድብ ሓገታት ንትግራይ ከይኣትው ዝኸልከለ እቲ ዝኻፍአ ድማ እቲ ካብ 3 ሕዳር 2020 ክሳብ 3 ሕዳር 2022 ዝተኻየደ ውግእ ብዕሊ ኣብይን ኢሳያስን ኣብ ትግራይ ጆኖሳይድ ፈጺሞም እዮም ኢሉ ብዕሊ ዝኸሶ ሕወሓት ንመጻውዕቲ ጽንዱቅ ኢሳያስ ብኸመይ ክቕበሎ እዩ ምስ ግዜ ኣብ ቀረባ እዋን ክንርኢ ኢና ህዝቢ ትግራይ 360 ዲግሪ ተሓፂሩ ክነብር ቁኑዕን ቅቡሉን ኣይኮነን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይኹን ካልኦት ብጀኖሳይድ ዝኸስስ ምጽማድ ግን ናብ ኣተረጋጉማ ስነ ሓሳብ ኣቶ ቮን ቢስማርክ ማለት ፖለቲካ ናይ ዝከኣል ጥበብ እዩ ዝብል መራሕቲ ትግራይ ተባቂሎም ኣብይ እባይ ሕሸና ኢሳያስ እባይ ሕሸና ኣብ ዝብል እንፍላሎት ጸንዱ ምምሳሎም ምርኣይ ዝሕዝን እዩ ናይዚ መራሕትን ኤሊታትን ኤርትራን ኢትዮጵያን ኣብ ልዕሊ እዚ ኣሕዛብ ኣዊዶሞ ዘለዉ ህልቅትን ዕወትን ታሪክ ከም ዘይምሕሮ ምዝካር ግን ናይ ግድን ይኸውን ኣሕዛብ ኤርትራ ኦሮሞ ኣምሓራን ትግራይን ካልኦት ብሄራትን ኣብዚ እውን እቲ ብሰንኪ ተበላፂ ባህግታት ኤሊታቶምን ንምትእታው ደጋዊ ሓይልታትን ንብርሰትን ዕወትን ተሳጢሖም ይርከቡ ናይዚ ማእከል ብርሰት ብቐንዱ ክልላት ትግራይ ብቐንዱ ብኻልኣይ ደረጃ ክልል ኣምሓራ ዝተሰርዑ ይመስሉ ዝኾነ ፍጡር ሰብ ካልኦት ክሳቀዩ እንከለዉ ክሳብ ኣብ ርእሱ ዝወርድ ዕጭብ ዘይብሎ ካብ ሰብኣዊ ረቋሒታት ዘፈንትተ ጥራይ ክኸውን ኣለዎ ናይ ካልኦት ስቅያት ዘይዕጥጦ ፖለቲካዊ ምንቅስቃስ ሰብኣውነት ዝረሓቆ ፀቢል ጥቕምታት ጥራይ ዝዕጥጦ ፖለቲካዊ ምንቅስቃስ ካብ ምዃን ኣይሓልፍን ኣብዚ ብትርኽ ነዘኻኽሮ እንደሊ እንተሎ ውሑስ ቦታ ሰፊሮም እዞም ኣህዛብ ይኹኑ ውድባቶም ብርሑቕ እዚ ግበሩ እዚ ዘይፈፀምኩም ኢሉ ዝዋዘ ፖለቲካዊ ውድብ ይኹን ምንቅስቃስ አክቲቪስት ይኹን ዩቲዩበር ፖለቲካዊ ትንታኒ ይኹን ውልቀ ሰብ አንቃድዓው ካብ ምዃን ኣይሓልፍን ይግዳስ ነቶም ኣብ እንወስ ዝካየድ ዘሎ ቦታ ኮይኖም ዝቃለሱን ዝነጥፉን ዘሎ ውድባት ሓንቲ ለዋው ከነመሓላልፍ ንፈቱ እትውንኖ ውሳኔ ምስ ካልኦት ኣብቲ ቦታ ዘለዎ ውድባትን ሰልፍታትን ስርዓትን ተማሂጥኩም ተላዚኩም ወስኑ ኣነ እየ ዝፈልጠካ ዝብል ልዕሊ 50 ዓመት ዝቑፀረ መርሆ ከብቃዕ ኣለዎ እዚ ኣብ ምኽሪ ብቐንዱ እቶም ክልተ ሸነኻት ሕወሓት ትምልከት ንሕና ኤርትራውያን ብዝምልከት ክሳብ ኩሉ ኤርትራዊ ማለት መወቀሊኡ ሃይማኖቱ ብዘይገድስ ልኡላውነት ኤርትራ ዝሓለወ ኩሉ ነፍሱ ዝርኤላ ይውከል እየ ዝብሎ ብሃገራዊ ረብሓን ውድባን ዝምራሕ ጽምዶ ኣብ ምስራት ክሳብ ዘይተዓወትና ንገባቲ ስርዓት ክነልግሶ ዲሞክራሲን ፍትሕን ቅሳነትን ክንተክል ይትረሲ ከም ነፃ ሃገር ህልውናና ኣብ ሓደጋ ከም ዘሎ كيف أنا هنستمعقر وزقباء عامل كل الله أفك أفلام تبغيلو لو احتدفينو أبتشعو وان سفتر عنقا
السبب متسعين الراهب سلام نمني لكم حتى نلتقي في المستقبل نتمنى عليكم كل الخير زي دمت ديمقراطياويت إرترا دمت مسرتات جنبار هاجراو دحنت إرترايو كبرات تخطاتلتي مدباتنا مكتتالكم النا مسجنا نايلومي مدباتنا أبزين دمدم أبز متص زلقوان بحدش مدبات سجابن راهب سناي كنيات نمني لكم زي دمت ديمقراطياويت إرترا دمت جنبار هاجراو دحنت إرترايو